چاروک، مئے گوشداروک، مئے دوستداروکاں۔ اللہ شما سلامت بکن، اللہ شما خوش بکن، منی قوما، منی راجا۔ و خیر، ما واجہ مہراب بشیر ءَ ایر کتگا یک جست پرسے، یک پیرزالے، یک ماتے، بلو گنجان، یک کوہنی عہدی قصہاں جست کنگا ایں کہ آئی زند و شوانگی، یعنی کہچری، ہمے دوداں گوستا، سالے میتگ، سالے ہمے تو پوریں زند کاملیں، ہمے کہچری و شفانکی گوستا، فسچاریا، واجہ مہراب بشیر صاحب آئی جست پرس کن، منا سک دوست بو، من آئی منتا گراں کہ ما ویڈیو زوراں وتی یوٹیوب ءَ ایر کناں، بلے باز وشیں چیزے، شی پنے زالبول ہستاں۔ و کواس و پہلوان ہستاں کہ آنشی جست پرس کنگ بی، وتی عہدی قصہاں بیان کن۔ پدا اچیں شعرے وانگا ایں تو، اے ماتیا اللہ ماتا سلامت بکن شیا۔ اے شعرا بچار، چون دلا یاد انت عہدی شعرے۔ و من نہ چاکرے گیں کئیں، بلے ہما جنگی عہدی قصہ شعرے وانتی، باز زیبدار ڈولدار وتی قصہ بیان کن۔ ما کجا کجا شپ جا روجا بیتگیں، جنگل و کور و ڈہراں۔ پدا جست پرسی کن جن ءِ بابتا کہ تو جن دیتا؟ ماتی بزگ گوشی جن ما ہچ وڑے نہ دیستا، ہچ نہ بوتا۔ مرچی باندا کہ ترس بازیں، انکین و دیاراں۔ بلے آ دور باریگا بزگ ءِ زند پوری ہمے وڑا گوازینتا، وتی چوک زندگی ہمے وڑا گوازینتا، مزن کتا، رودینتگا۔ نو گڈی وھد فاس ءَ سریں، بلے وتی قصہ ای مختصر بیان کتگا، واجہ جست پرسانی پدا، بلے باز وش عہدی قصہ ای ءَ۔ و گوشدارگ کرزی، چارگ کرزی، یک ماتی ءِ قصہ ایں۔ و آئی ءِ زند چہ وڑا گوستا، اے جنگل و کور و ماتی وطن ءَ۔ منا دوست بو، ما اے یوٹیوب ءَ زوراں، اے گپاں، کاراں ایر کناں، شما ہم گوش بدارے، دوست بدارے۔ واجہ مہراب بشیر صاحب ءِ منت کہ ما اے ویڈیو بغیر جستا اے چست کتا۔ امید ایں مارا فائل کن، مارا بخشی، مارا دوست بوتا۔ یک چیزے کہ تو سوشل میڈیا کارے آ و تئی نبی، آ قوم راجے گیں۔ بلے پدا بھی واجہ اجازت لوٹی، کل انگریزانی فرمیشن لوٹی۔ ما یہ بغیر جستا گستاک بیتگیں، ویڈیو زرتا۔ امید مارا فائل کن، ویڈیو ما وتی یوٹیوب چینل ءَ ایر کنیں۔ واجہ لک منت، اچ براتی شکوانی جاگہ و میتگی آثاری گندی لازم آ بیاری ظاہر بکن، وشیں چیزاں، کوانی چیزاں توکا تاہیر ہستیں و ستا کرزاں۔ توسیپ کرزاں، شانی گوشدارگ، چارگ کہ انوگیں جنریشن سرپد بی، مئے کوہنیں مردمانی زند چہ وڑا گوستا، چچو تکلیف بوتا۔ انو زند باز سہولت و آسراتی توکا گوزگا ایں۔ انو ہرچی ترا دست کپی کہ ورگ بی بی۔ آ ٹیما ہچ نہ بوتا، ہمے پس دلوت کاہ و بوچاں زندگی گوازینتا۔ درستیں وردن ہمشی توکا بوتا۔ و ما ویڈیو ایر کناں، شما ہم بچارے۔ امید شمارا دوست بی، وتی کمنٹس مارا الم دیے۔ و چوشیں چیز الم بیاراں، سنگتے براتے شریں سنجیدہ ہستاں، چوشیں مات، چوشیں زالبول ہستاں کہ تر و گردی کتا، زند سک تکلیف کتا، گوستا وتی وطن ءَ، وتی دیار ءَ۔ و چارگ کرزاں۔ شما کلانی من۔ سلام، دروت، درہبات۔ ہرچی کہ اے ویڈیو ما بلو گنجانا آئی زند بارہا چیزے جست پرس کنیں کہ آئی ءَ اے بزگیں زند چہ وڑ و چہ طریقہ گوازینتا، داں کجام حد و دمگاں ترتا و آئی ءَ شوانگ گری کتا۔ ما اے ساعت ءَ گوں شما ہواریں و بلو گنجان ءَ لہتے جست کنیں بارہا کہ تو داں شوانگی ءَ اے کجام ملک و دمگاں تر و تاب کتا۔ بلو گنجان، ما ترا وش اتک کنیں۔ بلو گنجان، تو چچو وہدے شوانگ گری کنگا ئے؟ شپانکی کنگا ئے؟ من دیریں، من وتی دست چپ و راہ زانتگ، ابری کدے من ہوش و حیالا بیتگیں، ما دگہ امروزا دگہ ہچی نیتہ بیدے شوانگی آتے۔ تو تئی پتا پیرکا دامانگو چہ پیداکے شما شپانکے؟ منی پیرکا شوانگی کتا، پیرکا وہدے منی پتا، پتا وہدے ما چکاں۔ دنی سدگا ما بزاں شوانگی کتا، دگہ کار بار امروزا ما دگہ کار ہچ نزانت چہ امروزا بدے شوانگی آ وہدے۔ تو اے علاقہ دا کجا کجا ترتگے پسانی ہمراہی ءَ؟ علاقہ ءَ من سجویں چاریں کونیاں تو بکا بزگی واری، انچو بزگی ما دیتا، امروز توکا توکا دگہ مردماں منی اندازہ ءَ نیتگ کہ ما جنینی جاگہ چو عذاب و بزکار بیتگوں، اے کنڈاں ترتگوں، دانکہ بکپی، یک نوکیں راہ بکپی، دانکہ پسنا، دانکہ اریا، داں برو اودا کوانٹ گرا، دانکہ برو پٹھان قبرا، دانکہ برو اودا ایران بارڈری سرحد بکن، چیزنکا پدا داں اودا باہو سہیلا۔ چتا کہ اے علاقہ شتگے۔ او۔ گڑا اے وہدے کہ تو شپاں کہ تہنا بیتگے ترا نہ ترستا؟ اناں۔ مارے دنگت اللہ پاک مدد بیتا۔ ما ای جنگلاں ترتگوں، جنی آدم بیتگوں، وانڈہ بیتگوں، ای کوہ گراں مارا مردیناں گون نہ بیتا۔ مئے دیما ہچکیں کڑکی نہ کپتا، اللہ انچو مارا مدد بیتگ و سنبھالتگ۔ بلو گنجان تو جن دیستا کدی؟ من جن ہم ندیتا زند وت۔ من نزاناں جن چی، مالک کشی من جن دیتا۔ من سجویں علاقہ ترتگاں، منا جنا ہم نہ ترسینتا۔ ندیستا کہ ترا بترسینی؟ اناں۔ اللہ انچو مارا مدد بیتا، ما دو گوار بیتگوں، مارا مردین گون نہ بیتا۔ مئے دوار سرا جنی یک مردمے خرابیں مئے دوار سرا نیتکا۔ بلو گنجان چا انی شہرا چے کلمانٹے جب بسیری تو بے بگوشی ما تئی وڑا اے تہاریں جاگہ یا جنگلی توکا شپے گوازیناں، گوازینت کت کاں، اے بارے تو خیالات چیاں؟ اناں۔ اگاں یہ شہرا ہرچ وڑیں جنیں آدمے کلمانٹی بہ بی، مئے اندازہ ءَ منی دل گوشی نشت نہ کن۔ تو چی گوشے، چوشیں مردمے ہاں بیتیں ہمے درد و رنج کہ ہمے بزگی واری تو اے سگتگ؟ دورے توکا نی۔ نیستیں تو شے؟ نی۔ درے نیے۔ اچھا، کم ایں۔ تو بلو شعر چچو زانے تقریباً، ترا چچو شعر یاد بی؟ شعر من زاناں براڑی سر و سندھی کناں، بلکن اگاں 50 شعر ہم باں۔ 50 شعر ترا یاد بی؟ او۔ اچھا، کپی چونڈی بے نے؟ او۔ چاچ ہوں زانے بلوچی باز؟ چاچ وتی اندازہ زاناں، بتلاں زاناں، قصہ ہاں زاناں، پرچہ ما شوانگ بوتگیں، ما ترتگیں، ہمے مال دمبا دگہ موبائلی، دگہ ریڈوی، دگہ ہچی نیتا۔ ما گونی پسائیں دمبا ہر کس زان کہ یکے شوانگی بکن، آ درست زان غریبی گشادا۔ ہاں۔ گڑا ما وتی دیوان ءَ ہمدا آسر کنیں۔ تو اگاں دو بند شعر بگوشے۔ منی بیلانی کمے ہارے، ایرمیا دزواگاں ہلیلینا، شما منک بے ما ہر چہار نالا، منگے کایاں چو حسدیگاں، اے منی ہونیگاں مڑوکینا، چاکرے کولوائی مجن شعراں، من لدا پیری مولدی دیتا، مولدا من بے ننگیں ہبر گوشتا، بیا او گنگو و بند منی دارا، جواب نداتا گو گوشتوں من گنگاں، دومی پرا من شومیں مولدا توار کو، بیا بچا گنگو بند منی دارا، جواب نداتا گو گوشتوں من گنگاں، سیمی پرا شومیں کمبرا توار کو، بیا منی گنگو بند منی دارا، انچو کہ حالی چاکرا بستا۔ ترکتا نک و دب روان بیتا، تنچتاں دار ما مولدے ہنچو، ہاک پما ہاکاں ہاک ترے بیتا۔ چو منا شومیں ٹینگکا گوشتا، حالی و میریں چاکرا بستا۔ تو گوں من و گنگو دارانا حسد کرتا، من جوابے نی مولدا داتا۔ مولد منی سلاما من چاکرا سر کن، بگو من پلان ٹانو چاکر گٹوریں۔ من گتاچانو چاکر تومیگیں، من نکینکانو چاکر بانگویں، چاکر من ہما ڈاچیگاں چلونگوشیں، چاکر منی بگ زبرگیں سانڈیں، چاکر من جوکے من لدا نندی، من ہما جوکا آپسی زیراں، لا منی تنگجاہ و دلان گوستا، کت کدیم بیت و کت ہما باندا، چاکر سولیں پرسگا کاراں، میتگا دست دست چکریناں، ہر کس زان کہ مہتر بچیں، چاکر منی پابندی براک باتے، شر بور پزور بی دمبگا رودیں، بے منی عیدے روچ مبارکیں، واللہ گن شاہیں قادر منی، گردنا کانٹانی بنا کشاں، دمبگا تالان کنن جنک ماہیں، کاڈی من سردستاں بچلیناں، تی سرگا ساک دروازگا درنجاں، گندگا کایاں جمزاں دریں، گندگا کایاں تے گندگا ہیرنی۔ کہ ویڈیو چارے، دوست دارے، وتی کمنٹساں، وتی رائے مارا الم بدیے۔ یک رندے پدا واجہ منت کہ بلو گنجان ءِ ویڈیو بنائینتگ، آئی قصہ و داستان آرتگ ایر کتگاں، آئی زند ءِ۔ شمئے کلانی منت و ہمے گپ و قصہاں ما دیوان آخر کناں۔ اللہ ءِ امان ءَ، شما سلامت بات ئے، بلوچی بات ئے۔